بادام سفید چی نگید از صدای ناستو ای سری کوی بلند دو بوتای گل مسافر مشوم در شهر کابل دمت گرم مسافر میشوم اسکر نمیشم دوباره عاشق دختر نمیشم ماشاءالله خیلی خوش صدایی او سری کوتالی کج رفتار تاکی دیگر قد یار ما به یار تاکی او سری کوتالی کش میرم خدایا دو پا دارم بزن جیرم خدایا از رای کسی یاست مکنی دنیا را سرم قیامت مکنی ما قربانی سری دروازه میشم صدایت میشنوم استادم میشم صدایت میشنوم از دور و نزدیک میان غنچه گل تازه میشم